بلوچستان کے اہم شہر تربت میں واقع گورنمنٹ گرلز ماڈل اسکول، جس میں 1800 سے زائد طالبات زیر تعلیم ہیں، جن کا تعلق شہر کی سب سے غریب طبقہ سے ہے، جو کہ معاشی صورتحال میں انتہائی کمزور گھرانوں سے تعلق رکھتے ہیں، جبکہ 65 سے زائد اساتذہ اسکول میں تعینات ہیں۔ گزشتہ دنوں اسکول کی طالبات نے اسکول بس کے مسئلے پر چاکر اعظم چوک تربت میں زبردست مظاہرہ کیا تھا اور بس سروس کی معطلی کے خلاف نعرے بازی کی تھی۔ بعد میں جب یہ خبر سوشل میڈیا میں آگ کی طرح پھیل گئی تو طالبات کی احتجاج کے بعد سوشل میڈیا میں نئی بحث چھڑ گئی اور اسکول پرنسپل پر الزامات بھی لگائے گئے۔ مذکورہ الزامات پر گرلز ماڈل اسکول تربت کے اساتذہ اور طالبات نے احتجاجاً کلاس بائیکاٹ کا اعلان کیا اور کہا کہ اسکول بس کی فیول کے مسئلے سے پرنسپل کا کوئی تعلق نہیں، بلکہ یہ محکمہ اور صوبائی حکومت کا مسئلہ ہے، جس کی آڑ میں چوراہوں پر پرنسپل اور معزز اساتذہ کے خلاف بچیوں کے نعرے استعمال کیے گئے، حالانکہ محکمہ تعلیم بھی اس بات کی وضاحت کر چکی ہے۔ انہوں نے طالبات کو سیاسی مقاصد کے لیے استعمال کرنے کی شدید الفاظ میں مذمت کرتے ہوئے کہا کہ چونکہ دو روچ پیش گرلز ماڈل اسکول ءِ گونڈل کہ استیں روڈا در اتکگ اتاں، لہتیں وتی جیڑہ ءَ گون اتاں، اے جیڑہ آنی توکا مستریں جیڑہ ہمیشہ کہ استیں فیول ءِ ادا کمی استیں۔ چونکہ سرکار ءِ نیمگا گرلز ماڈل ءِ واسطہ 1,20,000، 1,25,000 پر ایئر فیول ءِ مدہ کہ استیں ایلوکیٹ کتا، 1,20,000 ءِ توکا ٹیکسز وغیرہ کٹاں، 80 ٹو 90 تھاؤزنڈ کہ بچیت ایں۔ دو بس گرلز ماڈل اسکول ءَ چلگا انت۔ اے دوئیں بس کہ استیں اے گونڈیں رقم ءَ چہ مدد ءَ اے تیوگیں سال ءَ چلت کت نہ کناں۔ ما ہائر اتھارٹی ءَ مزید کہ استیں ایڈیشنل گرانٹ ءِ فیول ءِ مدہ ما لکھتا۔ انشاءاللہ کہ استیں مئے کوشش ہمیش ایں کہ ایز سون ایز پاسیبل کہ آ فیول ایلوکیٹ کنگ بہ بنت، دیگ بہ بنت۔ دومی جیڑہ ءِ حوالہ کہ گونڈلانی یک ڈیمانڈ ہمیشہ کہ مارا پر منتھ کہ استیں 1000 روپی یا 500 روپی گرگ بیتیں ہمے بسانی۔ یک بسے خرچہ ماہانہ 80 سے 90 ہزار آہانی فیول ایکسپینڈیچر کیت ایں۔ تو سرکار ءِ کرا انچو بجٹ کہ استیں ایلوکیٹ نہ ایں، لہذا اے یک گونڈیں یک فکسڈ اماؤنٹ گونڈوانی سرا ایر کنگ بوتا آہانی پک اینڈ ڈراپ کنگ ءِ واسطہ۔ اگر ہمے گونڈو یک وتی ذاتی گاڑی یا یک بولان یا چیزی ءَ بیاہاں، آہانا پر منتھ 3 سے 4 ہزار روپی ایکسپینڈیچر کیت ایں۔ اور من ہمے سمجھاں کہ استیں اے اسکول ءِ گونڈو کہ استیں مس یوز کنگ بوتگاں، برتگاں روڈ ءِ سرا، اور ایشانی کئی، کجام عوامل ایشانی پشتا کار فرما انت، لہذا ادا میڈم اور آئی ءِ کہ استیں ٹیچر انتظامیہ شریں وڑیا کارا انت۔ اور کہ استیں میڈم ءِ خلاف ءَ اور ٹیچرانی خلاف ءَ انو ریسنٹلی کہ مئے تربت لٹریسی ریٹ ءِ حوالہ پوریں بلوچستان ءَ ٹاپ کنگا انت اور منی تربت ءِ توکا یک ٹاپ اسکول انت، 1500، 1600 آئی ءِ گونڈوانی انرولمنٹ ایں اور ٹاپ چلگا انت۔ لہذا من سمجھان ہمے کہ استیں اے گوئی کہ پروٹسٹ بوگا ایں، اے تعلیم دشمن عناصر ایشانی پشتا کار فرما اور لہذا من اے پروٹسٹ ءِ باز ایشی ءِ مخالفت ءَ کنیں اور ایشی ءِ دارگ ءِ کوشش ءَ کناں۔ کہ استیں ڈسٹرکٹ ایجوکیشن اتھارٹی ءَ اور ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ وتی ہائر اتھارٹیز آنی گوما گپ جتگ گوں۔ انشاءاللہ مئے کوشش ہمیش انت کہ گونڈلانی بس چہ منڈے ٹیوزڈے ءَ تک اسٹارٹ بہ بیت۔ الحمدللہ ادا کہ استیں ہچ قسم ءِ ایشو مارا ڈسٹرکٹ انتظامیہ ایجوکیشن ءِ میڈم ءِ نیمگ ءَ ہم نیتکا نہ رستا اور مئے وتی آبزرویشن ہمیش انت ادا فلی پرفارم کنگا شریں وڑی ءَ کہ مئے اسکول چلگا ایں۔ اے کہ استیں میڈم ءِ اور کہ استیں آئی ءِ اسکول اسٹاف ءِ ولنگنس ایں، وش ایں، ڈیڈیکیشن ایں کہ استیں اسکول ءَ شریں وڑی ءَ فنکشن کنگا چلائینگا انت۔ سر، اے مئے وا اسکول ءَ شریں وشیں خوشگواریں ماحولے بوتا۔ اے بسانا وا دیریں چلگا بوتگاں، اے گونڈو بھی شری ءَ وانگا بوتگاں۔ اسکول ءِ تہ اے وڑیں گپ ہچ نہ بوتا۔ فیول ءِ اے وا فیسانی کلیکشن ساری ءَ چہ ہوں بوتا۔ اور باقی ہرچ گپے پشتا جنگ بوگا ایں، درست بے بنیادیں گپاں۔ اور من نزانیں چونیں سازشے کنگایاں یا میڈم ءِ خلاف ءَ کسے وتی دشمنی ءَ کشگا ایں۔ مئے اسٹوڈنٹاں یوز کنگ بوگا ایں اور آہاں اے چیز ءِ بارہ گوشگ بوگا ایں، سرپد دیگ بوگا ایں کہ وتی میڈم ءِ خلاف ءَ یا اے وڑیں گپ بکنے۔ اور ما یعنی ہمے گپا گوشاں کہ مئے اسٹوڈنٹ ءَ سیاست ءِ توکا یعنی میارے، مئے اسٹوڈنٹ ءَ اے چیزانی واسطہ یوز مکنے۔ صحیح ہے۔ اور جیسے کہ الیشبا انو گپ جا کہ یعنی گدانی سرا، اے گدانی سرا، سرا چونا میڈم میں گما وتی گما گپ جتا، یعنی یک بلائی مجلس کتا، حالا باقاعدہ مارا لوٹائینتگی، جستی کتا کہ شما افورڈ کت کنے اے چیزا۔ میں سجے اسٹوڈنٹاں یعنی باقاعدہ گوشتا کہ میں افورڈ کت کنا۔ اگا یکے را مسئلہ چیزی بوتا بھی، اگا یا افورڈ کت نہ کتا، باقاعدہ میں وتی ٹیچر آہانی یعنی مسئلہ نہ حل کتا، آہانی زر باقاعدہ وت داتگا۔ جیسا کہ ہمیں روچا کہ اے مسئلہ بوتا کہ بسا پٹرول مانے، باقاعدہ میڈم گو کہ بنندے انتظار کنے، ما شمے واسطہ پٹرول لوٹائینگا۔ ایشانی غلطی ہمیں دا چی بیتی کہ اے باقاعدہ چیا واسطہ دراتکن شتن ڈنا۔ اے مسئلہ ایشان یعنی ایشان وت پلان کتا، ایشان باقاعدہ چیزے بارا سوچتا کہ مارا اے وڑ کنگی ہیں۔ مئے مرچیگیں مقصد سر ہمے واسطہ ما ادا اوشتاتگاں کہ اے دو روچا ہرچی کہ جنکانا ریلی چیز کشتگاں، اے درو بزاں غلط بیانی شنا کتا۔ اور ما با پٹرول ءِ، فیول ءِ، مئے اسکول ءَ بالکل واقعی مسئلہ است مئے اسکول ءَ فیول ءِ۔ ایشی واسطہ مئے پرنسپل ءَ، مئے اسکول ءِ جندے پرنسپل ءَ باز رندا اپیل کتا، مزنیں مزنیں سربراہانی کرا، بلے مئے پرنسپل ءِ گپ گوشدارگ نہ بوتا۔ پدا ادا جنک پہ مجبوری ءَ در اتکگا کہ بلے کہ مئے بلکہ پرنسپل ءَ گوش نہ دارتا، یک اسٹوڈنٹ ءِ پاور ءَ اسٹوڈنٹ ءَ گوش داراں۔ بلے ادا اسٹوڈنٹ ءَ غلط بیانی کتا کہ الٹا پرنسپل ءِ خلاف ایشانا گپ جتگا۔ مئے پرنسپل ہر ماہ کہ اسٹوڈنٹانی کرا پیسہ نہ زوری، اے یک ماہ بوتا کہ مئے پرنسپل ءَ اسٹوڈنٹانی کرا زر زرتگا۔ آدگہ ماہاں مئے پرنسپل ءَ وتی جیبا چی 2 لکھ روپئی پے کتگا پٹرولانی۔ پدا ظاہریں گپے کہ اسٹوڈنٹ فیس دیاں کہ آ میڈم ءِ حق بی نا کہ آ میڈم وتی جیبا چی دیگا ایں اسٹوڈنٹانا، گڑا فیس دیگی ہر حالتا کہ مارا نہ گورنمنٹ سپورٹ کنگا ایں، نہ مئے سربراہ سپورٹ کنگا ایں۔ مئے پرنسپل کہ مارا سپورٹ کنگا ایں، اسٹوڈنٹ پدا الٹا ہمائی سرا ایکشن زورگا ایں۔ پدا دومی گپ ادا مئے اسٹوڈنٹانا کہ مئے پرنسپل ءِ خلاف دگہ اے بھی گپ جتا کہ مئے کرا اسکول روپارینگ بیگا ایں، مئے کرا صفائی کنائینگ بیگا ایں۔ من گوشی، ما میٹرک کلاس ءِ اسٹوڈنٹ اوں، منی 10 سال ایکسپیرینس اسکول ءِ توکا کہ ما مرچی تک ہچو چینجنگ اسکول ءِ توکا نہ دیستگا کہ ای میڈم زمرد جانا ای انو کہ آرتگا چینجنگ۔ پیسرا کہ میڈمز بوتگاں، آ ٹائما ما منا کہ ما وت وتی کلاس روپتگاں۔ بلے میڈم زمرد ءِ آہگ ءِ بعد میڈم ءَ یک قانونے بنائینتا کہ یک اسٹوڈنٹے صبح فریش بی کہ آ وتی کلاس ءَ زوری وانگ ءِ سرا فوکس دا، بلے آ روپگ دستا نہ کن۔ اور اے گپ ءِ سرا قائم بوتگا، چوکیدارانا مئے ہمے کہ چپڑاستی چیز درستی بوتگا، ایشانا با وقت روپتگا۔ اگر کدی مئے کلاس روپگ نہ بوتا، پرنسپل ءَ آیانے پدا، پرنسپل ءَ پدا آیانا خبر داتا، یا گوشتا کہ شما چیا اسٹوڈنٹانی کلاس نہ روپتگا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔